بسم الله الرحمٰن الرحيم. هڪ اعلان آهي، اعلان به اهم آهي، ختم نبوت جي جلسي جي متعلق آهي پيو. 15 آڪٽومبر بروز اتوار بعد نماز ظهر تاجدار ختم نبوت ڪانفرس سرڪاري باغ ضلعي گهوٽڪي جي اندر رکي وئي آهي، جنهن جا مهمان خاص شاهين ختم نبوت، فاتح قاديانيت، عالم بعمل حضرت مولانا الوصايا صاحب دامت برڪاتهم العاليه آهن. اهڙي طريقي سان فرزند شهيد اسلام للڪار انقلاب حضرت علامه راشد خالد محمود سومرو دامت برڪاتهم العاليه به آهن. اهڙي طريقي سان ولي ابن ولي تصوير امام العصر حضرت مولانا سائين عبدالمجيب قريشي ٻير شريف وارا به آهن. اهڙي طريقي سان مناظر اسلام وڪيل احناف حضرت مولانا مفتي عبدالواحد قريشي دامت برڪاتهم العاليه به آهن. اهڙي طريقي سان پير طريقت رهبر شريعت حضرت مولانا عتيق الرحمان به آهن پيا. ان کان علاوه ڪافي علماء ڪرام اچن ٿا. تمام وڏو جلسو آهي. ان جلسي جي اندر پاڻ به شامل ٿيو، دوستن کي به دعوت ڏيو ۽ ان پيغام کي عام ڪيو تان ته هر ماڻهو تائين اهو پيغام پهچي، هر ماڻهو ان جلسي جي اندر شريڪ ٿي سگهي ٿو پيو. هي جلسو ختم نبوت جي باري ۾ آهي. هر مسلڪ هر مذهب جو ماڻهو ان جلسي جي اندر شريڪ ٿي سگهي ٿو پيو ۽ ڀائو جو چينل آهي اسلام جي عظمت اهو جيڪو آهي اهو جلسو رڪارڊ به ڪندا ان جيڪو آهي چينل تي اهو جلسو محفوظ به ڪيو ويندو ان کان بعد ۾ ان کي لائڪ شيئر ڪيو ويندو ۽ ان چينل تان به ٻڌو ويندو مهرباني جزاڪ الله خيرا.